دروت و درہبات، شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی ما رویں یک چہرانکے نیمگا، بزاں یک شخصی خاکے نیمگا کہ نبشتہ کتگ اسحاق رحیم ءَ۔ بلوچی زبان ءِ نامداریں گشندہ برکت بلوالا ءِ بیرانی ءِ باروا، کہ ہمے زوت ءَ برکت بلوچ بیران بوتگ ات۔ آئی ءِ ازم، آئی ءِ شخصیت، آئی ءِ نامداری و آئی ءَ گوں ہمگرنچیں کسہانی باروا بیا ات رویں اے چہرانک ءِ نیمگ ءَ۔ شرپمنداں، بلوچی زیمر ءِ نامی ئیں گشندہاں چہ یکے برکت بلوالا ات کہ آئی ءَ ہمچو ایدگہ بلوچ گشندہاں نامداری ءِ یک دور و باریگے گوازینتگ ات۔ و پدا گوں وہد ءُ موسم ءِ بدل بیگ ءَ برکت ہم مجاں ہندیم ات کہ 16 مارچ 2024 ءِ شپ ءَ اتکگیں مرگ ءَ آ یک رندے پدا دیما آورت و نامدار کت۔ شناسی کارڈ ءِ ردا برکت ءِ ودی بیگ ءِ سال 1960 انت کہ ہمے سال ءَ برکت من دشت بشلی ءَ شمبے قلمی و گلناز ءِ لوگ ءَ ودی بیت۔ پدا گڑا آئی ءَ بلا گوں پنڈوک ءِ جنک پنک ءَ سانگ و سور کت و برکت بلوالا ءِ نام ءَ مشہور بوت۔ کوہنیں کیسٹانی تہا برکت دشتی ءِ نام ءَ ہم اشکنگ بیت۔ قد و بالاد ءَ نہ برز و نہ سک باز پٹکیں برکت، رنگ ءَ سیاہ و گڈی زمانگ ءَ جان ءَ پر و پزور ات، بلے چہ کوہنیں عکساں زانگ بیت کہ آ کسانی ءَ لاگریں مردمے بیتگ۔ آئی ءَ وتی ریش و بروتاناں انچوش ساتگ و سبا کتگ کہ کسے ءَ کدی ہم تج بیگ ءَ نہ دیستگ اتنت۔ برکت ءِ گور ءِ گد کسانی و ورنائی ءَ بگندئے دگہ رنگانی تہا بیتگ انت، بلے داں مارا یاد انت و برکت دیستگ، آئی ءَ مدام اسپیتیں گد گورا ات و سرا کسانیں اسپیت رنگیں دزمالے بندوک ات کہ اے دزمال چہ ایدگہ بلوچی دزمالاں کستر ات، چو رومال ءِ نمونگ ءَ آئی ءَ سرا بستگ ات۔ برکت ءِ سر ءِ دیمی نیمگ ءِ مید رتکگ اتنت و کٹ ات۔ گمان بیت آئی ءَ اے دزمال بس پہ سر ءِ اندیم کنگ ءِ ہاترا بندوک بوتگ۔ آئی ءَ دگہ اسپیت رنگیں لانکی بزاں چادرے ہم کوپگ ءَ لونجان ات۔ برکت وتی اسپیتیں گد و سر ءِ بستگیں اسپیتیں دزمال ءِ باروا یک جاگہے یا یک جستے ءِ پسو ءَ مسکرا کنان ءَ چوش گوشیت، جند منی سیاہیں بنڈے، کس نزانت دیمی کجام گوریں۔ بالکل۔ اے دزمال اسپیت، گد اسپیت، چادر اسپیت۔ بلے۔ یک ما یاد انت کو ہمیں نوں پر بکناں سیاہیں گد۔ جند منی سیاہیں بنڈے، کس نہ دیم یا گورا بکناں۔ یا سورکیں گد گورا، کس نزانت کئے انت و کئے نہ انت۔ اے ڈولا نشان انت۔ ہر کس گوشی برکت ہما مرد انت۔ پدا ہمے درور ءَ ہم دنت کہ مسیت ءِ پیش امام و ڈاکٹر ءِ پیما گشندہ ہم باید چاگرد ءِ تہا وتی شخصیت ءَ گران بداریت۔ راستی ءَ ہم برکت اسپیتیں گد، دزمال، لانکی و سیاہیں چشمک ءَ انچوش نشان کتگ ات کہ چہ دیر ءَ متر ءِ سرا نشان ات۔ ہر کسا زانت برکت انت پیداکیں۔ برکت سکیں وشروح و دلسپائیں انسانے ات۔ آئی ءِ دپ مدام چہ کندگ ءَ پر ات۔ ہر کسی دیما کہ کپت، گوں کندوکیں دپے ءَ دیمے مردم ءَ دچار کپتگ ات۔ ہمے وشیں اخلاق ءَ برکت چو شریں ازمکارے ءَ زیبائیں انسانے ہم جوڑ کتگ ات۔ سگریٹی ہم سک باز کشت، بلکہ ہمے کساس کہ بے حساب مدام کہ دیست سگریٹ کشگ ءَ ات۔ دیوان و مراگاں سوت گوشگ ءِ وہدا ہم آئی ءِ سگریٹ نہ مرت۔ برکت ءِ دیواناں سوت گوشگ ءِ وتی جتاہیں ڈول و دابے ات۔ گوں وتی وشیں توار و جتائیں دابا آئی ءَ مہلوک دلگوش کتگ ات۔ آئی ءَ نندگ و سوت گوشگ وش نہ بوت۔ مدام اوشتات و میکی دستا ات، دیوان ءَ ترت، سوتی گوشت۔ آئی ءِ وتی جتائیں رنگے ات۔ بنداتی زمانگ ءَ برکت ءَ وتی گٹ سک بارگ کتگ و سوت گوشتگ۔ اے ہمے زمانگ انت کہ آوارانی ایسپ کور بزاں یوسف ریکی گوں بارگیں گٹ ءَ سوت جنگا انت۔ یوسف ریکی بلوچی ءِ باز نامداریں گشندہ ات، آ ہم بیران بوت۔ برکت چہ ہمائی ءَ متاثر بیت و گوں بارگیں گٹ ءَ سوت گوشیت۔ برکت ءِ ہمے بارگ گٹی ءِ زمانگ ءِ لہتے سوت سک مشہور بنت کہ آہانی تہا زردیں پیکپ ءِ برکاں، جانیگ ءِ چمی سکاں، دلبر ترا چہ کاریں و بلی پیکپ ءَ سواریں۔ و چریشی ءَ ابید چونی ءَ برکت ءِ اے زمانگ ءِ سوت سک باز مشہور ءَ۔ دگہ یک سوتے کہ سبزل سامگی ءَ ہم گوشتہ، مستانہ ءَ، امام بخش مستانہ ءَ ہم گوشتہ، برکت چہ گوشی ءَ مشہور بی کہ شکریگ ءِ سر ءِ مرد پہ من رنگے چگل دے، من و بنایاں ترا چارگایاں۔ اے آ زمانگ ءَ 980 ءِ دہک ءَ اے سک باز نامدار بوتگ اے سوت۔ پدا گڑا رندا برکت گوں اصلی گٹ ءَ سوت و نازینک گوشیت۔ پیسرا وتی بارگیں گٹ ءَ جنگ ءَ، نوں بلے وتی اصلی گٹ ءَ کئیت۔ چوناہا برکت ءِ وتی توار ہم سک وش و برز ات، بلے بگندے ہما زمانگ ءَ وہد ءِ تب ءِ دارگ ءِ حساب ءَ آ وتی گٹ ءَ بارگ کنت۔ ہمے بارہ ءَ یک رندے دیوانے ءَ وت گوشتے، من ءَ سبزل سامگی ءَ گوشتگ تئی گٹ وتی رنگ ءَ وشتریں، تو پرچا گٹ ءَ بارگ کن ئے؟ و شعر گوش ئے، وتی اصلی گٹ ءَ گوں شعر بگوش۔ گڑا برکت گوشیت، پدا من گوں وتی اصلی گٹ ءَ گوشگ بندات کت۔ ذوالفقار نگوری کہ بلوچی زبان ءِ ورنائیں نبشتہ کارے، یک جاگہے نبشتہ کنت کہ برکت ءَ قصہ کتگ کہ کسانی ءِ زمانگ ءَ کہ من پس چارینتگ، گڑا یک روچے من پہ پسانی ہاترا دشت ءَ کہیری ءِ سرا ٹالے برگ ءَ بوتگاں۔ ہمے وہد ءَ منا زہیریگے دپ ءَ بوتگ و الہان کنگ ءَ بوتگاں۔ بزاں بلوچی گشندہ علی محمد سعدآبادی ءَ چہ دشت لنگاسیگ ءَ محفلے، دیوانے جتگ و پیداک بوتگ۔ وہدے آئی ءَ منی توار گوشاں کپتگ، گڑا تچک ءَ پہ من اتکگ۔ گوں علی محمد سعدآبادی ءِ رسگ ءِ شرط ءَ من چہ کہیر ءَ جہلاد بیتگ و کپتگاں۔ اے قصہ ات کہ قصہ انت برکت بلوالا کہ آرگ ءَ۔ آ گوشیت کہ منی پت و مردماں رم کتگ و اتکگاں، گڑا علی محمد ءَ گوشتگ، اے گونڈل منی نزر ءَ گپتگ، چہ کہیر ءَ کپتگ۔ اے زندگ بیت، گوں اے گٹ ءَ چنڈے نگن گیپت و وارت، بلے ایشی ءِ گٹ نی آ پیسری گٹ نہ بیت۔ بزاں برکت ءِ گٹ انگت ءَ وشتر بوتہ، بلے آ نزر ءَ گپتہ، آئی ءِ گوشگ ءَ۔ برکت ءِ گوشگ ءِ انداز و شعری طرز و دن اے گپ ءِ گواہی ءَ دئینت کہ آئی ءِ زیمری استاد سبزل سامگی انت۔ آ سرجم ءَ چہ سبزل ءَ رنگ زیریت و من دیوانانی تہا اوشتگ و میک ءِ دستا کنگ و سوت گوشگ ءِ انداز ءَ بگر داں زہیروک ءَ درا برکت سرجم ءَ سبزل ءِ رنگ ءَ انت۔ برکت ءَ چو سبزل سامگی ءَ گیشتر سوت و نازینک گوشتگ۔ ہمے پیم آئی ءَ چو سبزل ءَ بازیں زہیریگ ہم یاد بوتگ انت۔ سبزل ءِ داب ءَ زہیریگانی چست کنگ ہر کسی کار نہ انت۔ پہ زہیریگانی چست کنگ ءَ برزیں گٹ درکار انت، بلے سبزل ءِ رنگ ءَ زہیریگانی چست کنگ ءَ برکت ءِ گٹ ءِ کمال چہ ہچ کس آئی ءَ انکار کت نہ کنت، چہ اے گٹ ءِ کمال ءَ۔ ذوالفقار نگوری ءِ نبشتانک ءِ ردا برکت ءَ گوشتگ، منا سوت گوشگ ءِ حب چہ سبزل ءِ گوشدارگ ءَ پد پاد اتکگ و زہیریگ من چہ رسول بخش زنگشاہی ءَ در برتگ انت و 25 زہیریگ من زاناں۔ برکت ءَ گیشتر آروسی دیواناں سوت و نازینک گوشتگ۔ اے دیوانانی تہا آئی ءَ باز رندا گوں زالبول گشندہاں ہم سوت و نازینک یکجاہ گوشتگ۔ چہ سوتاں پیسر و سوتانی تہا آئی ءَ چو ناکو سبزل ءَ گوں برزیں گٹا بلوچی ءِ زہیروک چست کتگ و ایر آورتگ انت۔ آروسانی سرا زر و لیٹ رتکگ یا نہ رتکگ، برکت پرے گپا دلرنج و نگران نہ بیتگ، پرچا کہ آ زر ءِ شوقی نہ بیتگ۔ آئی ءَ گوں زیمر ءَ دلی حب و واہگی بوتگ۔ آ زیمر ءِ شیدائی بوتگ۔ گوں ساز ءَ آئی ءَ انچیں مہرے بندوک بوتگ کہ داں عمر ءِ گڈی اوتاگ ءَ اے مہر جوانی ءِ زمانگ ءِ وڑا نوک و ورنا بوتگ۔ برکت ءَ دیوانانی سرا تیرگواری پمیشکا دوست نہ بیتگ کہ آئی ءَ چہ تیر ءَ ترستگ۔ چوناہا آ زمانگاں کہ محفل بوتگ انت، دیوان بوتگ انت، یک دودے بوتگ۔ سیر و آروسانی وہدا زیمری دیوان و کورگان ءِ وہدا پہ شاتکامی ءِ ہاترا تپنگانی دپ پچ کنگ و تیرگواری کنگ بوتگ۔ بلے برکت ءَ چشیں دیواناں وتا داشت نہ کتگ۔ آئی ءَ پیسرا گوں آروس ءِ مردماں دزبندی کتگ کہ تیر مہ جنیت۔ اگاں دیواناں کسے ءَ ناسرپدی کتگ ات، گڑا برکت ءَ وتی جند کشتگ ات۔ برکت ءَ وتا یک ٹوٹو تپنگے ہم گور بیتگ۔ گوں ہمیشی ءَ شکار کتگ۔ بلے سیرانی سرا گوں مزنیں تپنگانی دپ ءِ پچ بئیگ ءَ آئی ءَ سک ترستگ۔ برکت شکار ءِ سکیں شوقی بیتگ۔ آ زمانگ ءَ کہ بل و دشت یلہ بیتگ انت، ادا لشکر ءِ بنجاہ و مہلوک ءِ سرا پابندی نہ بوتگ۔ برکت مدام پہ شکار ءَ دشت و نگور ءِ کور و جنگلاں یلہ بیتگ۔ بلے گوں لشکر ءِ آیگ ءَ گڑا برکت کوہ و جنگل ءَ نزیک نہ بیتگ۔ آ مرگ ءِ شکار ءِ انچیں شوقی بیتگ کہ پہ دام و تلک ہم مرگی گپتگ، کرگوشک ءِ شکاری ہم باز کتگ۔ چو تیر و تپنگ ءِ وڑا آئی ءَ گرند و گروک ءِ گورا ہم سک باز ترستگ۔ گرند و گروکانی وہدا آ بہ چہ لوگ ءَ ڈن ءَ در نیاتکگ۔ برکت ءَ کہ چیزے ءِ گورا نہ ترستگ، آ آپ بیتگ۔ آپ ہمینچو جل بیتگ، آئی ءَ مان داتگ۔ برکت دشت و بلے نامداریں اوژناگرے بوتگ۔ کسے اگاں کورے و آپے ءَ کہ بکتگ، گڑا آئی ءِ کشوک و سوئیں اوژناگر ہمے برکت بلوالا بیتگ۔ موتر بزاں موٹر سائیکل ءَ وت مزنیں سوارے بیتگ۔ موتر ءِ تاچگ ءَ سک بلد بیتگ، بلے دگرانی موتر ءِ پشت ءَ بہ سوار نہ بیتگ۔ اصل ءَ برکت ءِ ترس ءِ مستریں سوب بے بیسہی بیتگ۔ آئی ءَ دومی مردم ءِ سرا بیسہ نہ کتگ۔ آئی ءَ وت کہ گاڑی ءِ ڈرائیوری نہ زانتگ، گڑا گاڑی ءِ سواری پہ آئی ءَ مستریں ترسے بیتگ۔ آ گاڑی ءِ سواری ءَ ہمینچو باز ترستگ کہ ورنائی ءِ زمانگ ءَ بس لہتے رنداں حسابی آئی ءَ پہ لاچاری گوں گاڑی ءَ داں باہو دشتیاری و بل ءِ نزیکیں دمگاں سفر کتگ۔ بلے پدا رندا گڑا اے ترس ہمے کساس گیش آئی ءِ تہا نشتگ، آ ہچبر گاڑی ءَ سوار نہ بیتگ۔ برکت گوں توجیل ءِ سنگتاں وتی یک گلگدارے ءِ تہا گپا ات، آ گوشیت کہ بلے گاڑی کدے کوہ ءَ وت بھی برزیا، بلے کوہ ءَ سامان مانا۔ اگاں تبدے لوارے چمدا زیرتے برہ کنے رو پہ کراچی ءَ۔ اے نہ کہ رو ادا ایر کا ہمرو رو تو آخر کے روچے کپی۔ اے ہوش و منا مان ہے۔ اے سرا وہدی زمانگاں چندے سفر کتگ، بلے آ مردماں کہ پمن گاڑی دیم داتگ، گڑا آہاں پمن کار بیتگ۔ بزاں منا گوشدارگی اش بیتگ۔ گڑا منی گوشگ ءِ حساب ءَ انچوش کہ من ڈرائیور ءَ گوشتگ، ہما حساب ءَ سک سلو، بزاں مور ءِ گام ءَ شتگ ات۔ ہرچ ڈرائیورے ءَ کہ منا برتگ، پدا گوشتگے ما برکت ءَ سوار نہ کنیں۔ اے راہ ءَ گاڑی ءَ روگ ءَ نیلیت۔ گاڑی ءَ سوار نہ بیگ ءِ ترس ءَ برکت ءِ سفر و دیستگیں دیار چو بلوچی ہما بتل ءَ کہ ککڑ ءِ بال داں جنتر ءِ دون انت، ہمے بتل ءِ حسابا بیتگ۔ برکت داں ہمودا شتگ کہ آئی ءِ متر ءِ پاد راہ بیتگ۔ بزاں آئی ءِ متر ءَ تاں ہمودا شت کتگ۔ بزاں کیچ، بلیدہ، گوادر، ہمے نزیکیں دمگ ءُ روکپتی بلوچستان ءَ باہو، دشتیاری، داں سرباز ءُ کسرکند ءَ شتگ۔ چہ اشاں ابید برکت ءَ اے پراوانیں جہان ءِ دگہ ہچ کنڈے بہ پہ چم نہ دیستگ۔ مرگ ءَ پد آئی ءِ جنازہ ءِ ویڈیوے شنگ ات۔ آئی ءِ جنازہ مردماں گاڑی ءَ کتگ ءُ قبرستان ءَ برگ ءَ اتنت۔ گوں اے ویڈیو ءِ گندگ ءَ من ءَ بلوچی ءِ ہمے بتل یات اتک، مردگ کلوہ کنت پہ زندگ ءَ، زندگ ہوا کنت وتی دل۔ کشوک ءُ ربی مردم، ساہ کہ مردم ٹیم پورو بی مردم ہم میری۔ شرمندہ، تا آؤکیں مراگش ءَ وتی کستریں ساہ خاموش ءَ موکل بدیت۔ پاک ہاوند ءِ میار باہوٹ ات۔ وا گوشتے من کل بری، اے ٹیم پیریا و نالتیں جوانیا۔ کہ کل بری تران من سبز۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔